ستو پيو اٿئي ڪنو. اسان چانهه لاء ڦري ڦري تباهه ٿي آهيون، هي وري اي سي هلائي ننڊ پيو اٿئي. ٻڌايانس ٿو ته هوٽل کلي آهي هاء ليول جي، چانهه ڍڪڙو وٺي وڃي پي ٿو اچانس. صداقت او صداقت، وڏي خوشخبري کڻي آيو آهيان تنهنجو ٻه منٽ اٿي ته سهي. ڇا اهڙي معشوق ٿڌڪار لڳي پئي آ، ننڊ ڪنڊ يار تنگ ڪيو ٿي تو، ڇڏ اسان کي. ٻه منٽ رڳو مان تنهنجي لاء خوشخبري، يقين ڪرين جيڪا ٻڌايائين پئي ٿو نه، ايڏو خوش ٿيندين، اٿي ته سهي ٿورو. ڪهڙي خوشخبري آ معشوق، ننڊ کڻي ڦٽائي ٿي يار، توکي الائي ڪهڙي پريشاني آ. ڳالهه ٻڌ نه، يقين ڪرين صداقت، مان هاڻي هڪڙي هوٽل ڏسي آيو آهيان، نئين نئين کلي آهي. هيڏانهن مينهون بيٺيون اٿس، هيڏانهن اتان ئي مينهن کي ڏوهي، هيڏانهن اتي ئي اتي هنڊو ٻڙڪائي ٿو. ايڏي چانهه سٺي، مان توکي پياريان ٿو. ڏاڍو تنگ ٿو ڪرين، ستو پيو آهيان، هاڻي مون کي ننڊ به يار برابر نه آهي، مون کي ڇڏ سمهڻ ڏي مون کي. تون به چانهه جو موالي، مان به چانهه جو، چانهه پيندين نه چوندين بس پنجن پنجن منٽن ۾ انهي هوٽل تي چانهه پي. ادا مان نه هلندس، ڇڏ مون کي پريشان نه ڪر معشوق، مون کي سمهڻ ڏي يار، ڇڏ. ائين مون کي مزو نٿو اچي نه، مان ايڪو ڦران پيو، ڪافي دوستن چيو ته هل اسان کي چانهه پيار، چانهه پيار، مان چيو نه صداقت کي وٺي هلندس، هل ته سهي ٻه منٽ. تون ڇڏيندين ڪونه اٿي. هل. هلون ٿا، هلي آ، هلي آ. هل. هل. تون لا تون لا ها تون لا. ٿڪ اها جيڪا چانهه اٿئي نه اها توکي ڪنهن منهنجي هٿارو ڪري پادر هڻائي ٿي ٻئي هنڌ کاڌئي نه کاڌئي. هيڏي اي سي لڳي پئي آهي ٿڌڪار ۾ ستا پيا توکي چانهه هل. چڱائي جو دور ئي ناهي يار.